دستور ݙساواں۔ بسم اللہ۔ حیدری۔ میں آکھیا یاری دا دستور ݙساواں، یار دی میں پہچان۔ مولا امیر علیہ السلام فرمیندن، بندہ امیر ہے جیندے دنیا اچ پنج ست دوست مخلص ہن۔ مخلص ہوون، مخبر نہ ہوون۔ مخبر ہی ہوندن نا بابا۔ یاری دا دستور ݙساواں، یار دی میں پہچان کراواں، یار ہوندئی ݙکھ سکھ وچ نال۔ دنیا قائم مثال۔ دستار خان تے نہیں ہوندا، دستار خان نہیں ہوندا، اوکھے ویلے چھوڑ ونڄے او یار۔ نہیں ہوندا۔ تھوڑا مائک کھول بھائی، سوزیاں دا آواز تھوڑا گھٹ کر۔ ہاں، نعرہ سݨا نجف دے والی دے ناں دا بابا۔ اچی صلوات پڑھو بابا، بسم اللہ کرو۔ ولا ہی تکلیف کرو، صلوات پڑھو بابا۔ ہاں، ولا ہی معطر کرو زباناں کوں نال صلوات۔ ہاں۔ تیݙے ٻچڑے جیون۔ میݙو ݙیکھ چاچا، تیݙے ٻچڑے جیون۔ اڄ کیویں گھٹے ٻیٹھے وے۔ آہدا پیاں آئیے پیکے قبرستان دے وچ، خیمہ آوݨ دی سال دے بعد، رہی بوسے ݙیندی قبراں تے اڄ تھی ڳئے ہتھ۔ کیا بات ہے، سلطان میݙے پچھوں ٻیٹھا ہے، جنہاں سلطان سݨے ہوئے۔ رہی بوسے ݙیندی قبراں تے اڄ تھی ڳئے ہتھ۔ دھیاں دے پردے ہونی بابا۔ رہی بوسے ݙیندی قبراں تے اڄ تھی ڳئے ہتھ۔ بی بی آہدی اے تیݙا ذہن توں لہݨا نہیں بھلدا، تیݙی بھیݨ کوں ہݨ تئیں۔ وچ ڳئی ہے پاک۔ مل سجاد تے باقر کوں تیݙی بچ ڳئی ہے پاک۔ اولاد۔ اٹھی مل سجاد تے باقر کوں تیݙی بچ ڳئی ہے پاک۔ سردار صاحب جیویں سلطان پڑھدے ہن، اونویں ہک بند پڑھداں۔ تیݙا زیر توں لہݨا نہیں بھلدا، تیݙی بھیݨ کوں اڄ تئیں یاد ہے۔ اٹھی مل سجاد تے باقر کوں تیݙی بچ ڳئی ہے پاک۔ اولاد۔ ہک ݙوہڑا میں ٻیا پڑھاں۔ تیݙا زیر توں لہݨا ول نہیں بھلدا، تیݙی بھیݨ کوں ہݨ تئیں یاد ہے۔ اٹھی مل سجاد تے باقر کوں تیݙی بچ ڳئی ہے پاک۔ اولاد۔ نندر نہ کریں، میݙے ݙیکھیں۔ او مومنا ول آئی۔ تھوڑا مائیک کھول بابا، ہک ݙوہڑا ٻیا پڑھݨا ہے۔ جناب جابر روکا۔ او مسافرا، تیݙے پردہ دار ٹرݨ دے عادی ہن، اٹھ ٻلہا۔ ساریاں ڳلاں بی بی پاک سݨ گھدی۔ آہدی ہے، او مہاری ٻچڑا۔ جی پھپھی اماں۔ جابر کوں سݙ، میں آپ کوئی ڳل کرݨی ہے۔ جیڑھے میݙے ݙیہدے ٻیٹھے ہو، چٹیاں ݙاڑھیاں والے جناب جابر سر جھکائی کھڑن۔ بی بی پاک جناب جابر کوں خطاب کر کے فرمیندے پئین، 60,000 دینار توں جابر گھدی ویر میݙے جاگیر، اڄ ہی جاگیر نورانی وچ ݙتا ادھ حصہ ہمشیر۔ بسم اللہ کرو۔ جاگیر نورانی وچ ݙتا ادھ حصہ۔ ہمشیر۔ میں صدقے۔ ونڄ آکھ جابر سردار اپݨے کوں، پئی آہدی آئی دلگیر، جݙاں پیکے شہر اچ بھیݨیں آون، گنائی ہٹکیندے۔ واہ واہ، صدقے، صدقے، صدقے۔ وت پڑھاں۔ جݙاں پیکے شہر اچ بھیݨیں آون، گنائی ہٹکیندے۔ ونڄ آکھ جابر سردار اپݨے کوں، پئی آہدی آئی دلگیر، جݙاں پیکے شہر اچ بھیݨیں آون، گنائی ہٹکیندے۔ صدقے، صدقے، صدقے۔ ہک بند۔ او مومنا، جناب جابر اٹھدے ٻہندے قبر عباس تے پواندی آ کے سردار صاحب جھݨ پئین۔ قبر کوں ہاں لا کے آہدا ٻیٹھے، تیݙی سرحد تے ہک قافلہ کہیں ملک دی قید گزارے، ہن سر زخمی مستوراں دے، رت روندا ہے ہک۔